السلام علیکم، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو سارے؟ امید ہے سارے ٹھیک ہوسو۔ سائیں، اڄ اساں اتھیں دبئی دے وچ ہیں۔ دبئی دا ہک ریاست ہے جیڑھی الگ، مطلب کہ دیرہ دبئی توں کافی دور القوز وچ، ایریا 4 وچ۔ اے ساݙے نال بختو بھائی ہن جیڑھے تقریباً تریجھا سال لڳے ہوئے اتھے دبئی وچ رہندے پئے۔ انہاں دا گھر ونڄݨ دل ہی نہیں آہدا۔ ہاں، تے فی الحال اے آہدن مزید وی اساں 5، 6 سال لیسوں۔ ٹھیک ہے، تے تہاکوں تاں پتہ ہے، پہلے ساݙے چینل تے اکثر یوٹیوب تے ویڈیو آندے رہندے، اے والی بال دے ویڈیو آندے رہندے، لیکن ہݨ انشاءاللہ آئندہ ویڈیو جیڑھی ہوسی، ولاگ ویڈیو ہوسی، سرائیکی چ ہوسی، اردو چ ہوسی۔ ٹھیک ہے، اوندے تہاکوں بھرپور اساں کوشش کریسوں سیر و تفریح، انٹرٹینمنٹ کرݨ دی۔ تے تساں مزید ایہو کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو، تے جیڑھے نویں ویور ہن، او ساݙے چینل کوں سبسکرائب وی کریسن۔ تے ایں اساں اپݨے بھرا کول پچھدے پئے، توں جو اتنا عرصہ لئی کھڑے اتھاں، تیکوں کیویں لڳیا؟ اساں تاں نویں نویں آئے ہیں۔ ہݨ اے ساݙا بھرا ݙیکھو کتنا خوبصورت، ماشاءاللہ، ایندے وال ݙیکھو، ہیرو دی کار ہے، لیکن اے ہݨ پردیسی بݨیا ودے۔ ایکوں 3 سال تھی ہوݨا، لیکن ہݨ اے آہدے میں 6 سال ٻہہ لیساں۔ اے گھر دا تاں ناں ہی نہیں چیندا۔ تنگ ڳئی پاکستان توں۔ تے ایں وجہ توں اتھاں آ ڳئے، ہݨ دل نہیں کریندا پاکستان ونڄݨ۔ دبئی دے وچ پاکستان آوݨ نہیں ݙیندے۔ آوݨ نہیں ݙیندے، نہ ہی ونڄݨا چاہندے۔ نہ ہی ونڄ سڳدے، نہ ہی کوئی آوݨ ݙیندے۔ بھائی جان، اتھاں دبئی دے وچ میں جیتی، میرے کوں چنڳا بھلا عرصہ تھیندا پئے، تریجھا سال ہے، میرے کوں مقصد ہے اچھی دبئی دی اچھی فیلڈ ہے۔ مقصد ہے کہ کم دے حساب نال جیڑھا نا اپݨا کم ہی ٹھیک ہوندے، اپݨا کھاوݨ پیوݨ اچھا ہے، وی آئی پی ماحول ہے اتھاں۔ تے اے ساݙے دوست ہن قدیر بھائی ہوݨی، تے اے جیڑھا نا اے ساول بھائی ہوݨی ہن، صحیح ہے۔ اے ساݙے دوست ہن، اے نویں آئے ودن، وزٹ کرݨ آئے ودن اتھاں۔ تے انہاں کنے پچھدے ہیں بھئی ہاں بھئی تہاکوں اتھاں دبئی اچ آئے وے تہاکوں کیویں اچھا، کیا فیل تھئے، کیا فیل تھئے؟ کیا فیل تھئی ہے؟ ݙسو سئیں ول۔ سئیں ساکوں تے دبئی اچ بڑا ہی مزہ آندا پئے، وائف لڳی پئی، روٹی کھاوݨ پیوݨ بہترین، اللہ پاک دا شکر ہے، ہر چیز ملدی پئی ہے۔ کیمرہ یار سدھا کر۔ اچھا، تے اوں دے باوجود کوئی پریشانی ساکوں کائنی، الحمدللہ کوئی مسئلہ کائنی، لیکن اے ہے خوبصورتی اچ دبئی ٻہوں زیادہ خوبصورت ہے۔ اساں ایں ٹائم جیڑھے ایریا چ ہے نا، اتھاں کہ مطلب کہ لیبر ہوندے، انڈسٹریل ایریا ہے۔ انڈسٹری وغیرہ، کمپنی وغیرہ اتھاں کہ کافی ہن۔ ایں وجہ توں ٻیا جیڑھا دیرہ دبئی تھی ڳیا، شارجہ تھی ڳیا، ٻیاں کافی جو ریاست ہن، اتھاں بڑی خوبصورتی ہے، لیکن جتھاں ہݨ اساں رہندے پئے، اے وی بڑی خوبصورت جگہ ہے۔ ٹھیک ہے، تے ہݨ اے وقاص بھائی کول پچھدے بھئی کیویں لڳی رہیا دبئی آ کے؟ ہاں سئیں، ݙسو ول۔ بھائی جان، ٻہوں اچھا فیل تھئے اتھاں آ کے۔ پہلے تاں ٻہوں ایکسائٹڈ ہاسے کہ جو بھئی دبئی ویندے پئے ہیں۔ خیر الحمدللہ اتھاں آ کے وی ٻہوں اچھا فیل تھیندا پئے۔ دبئی اساکوں اچھا ماحول لڳدے، ایں لڳدے کیونکہ اپݨا پردیس ہی ہے، شکر تے الحمدللہ۔ ساکوں مقصد ہے کہ گھر کنے اتھاں بہتر ہے، کیونکہ اتھاں ہک ݙینہوار لاؤ نا، ہک ݙینہوار کھاوݨ پیوݨ مقصد ہے اچھا ہے۔ اتھاں اگر 2 ݙینہہ لا کے تساں گھر پیسے بھیڄ سڳدے وے، مقصد ہے پیسے وی اتھاں صحیح ہن، سارا کجھ ٹھیک ہے۔ دبئی وی پروٹوکول نظام ہے، میرے کوں بڑا پسند ہے۔ میرا ہݨ دل اتنا نہیں کریندا کہ میں ہݨ پاکستان ونڄاں، میرے کوں تریجھا سال لڳا ویندے۔ تے نہ اے ونڄ سڳدے۔ ہاں۔ تے نہ اے ویندے۔ نہ میں ونڄ سڳدا تے نہ میں ویندا۔ انشاءاللہ روزانہ تہاݙے نال اے ملاقات کریندے رہسوں، ویڈیو بݨیندے رہسوں چنڳیاں چنڳیاں۔ مزید جتھاں وی ایسوں ویڈیو ضرور ہی بݨیسوں تے انشاءاللہ روزانہ رابطے رہسوں۔ تے ساݙی ویڈیو کوں لائک ضرور کریسو تے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ جیڑھے پہلو کیتے انہاں دی مہربانی، جیڑھے ہݨ نویں ویور ہن او ضرور سبسکرائب۔